قبل اي مباراه تانيه. هنروح المؤتمر الصحفي. On a pas bien commencé, on a déjà eu beaucoup de chance à la première minute qu'on n'a pas encaissé un but. Après on a encore loupé un pénalty à la fin. Oui, nous ne sommes pas contents, mais au minimum nous n'avons pas perdu. انطباع مباراة النهاردة بيقول طبعا واضح ان كان ما كانش افضل مبارياتنا على الاطلاق. للاسف بدأنا بداية سيئة اتلاحت لنا فرص كتيرة اهدرناها وجات لنا ضربة جزاء اهدرناها واستقبلنا هدف وبقيك عندنا صعوبة ان احنا نرجع تاني في اللقاء وتعادلنا. طبعا احنا مش سعداء بالنتيجة بس افضل برضو من الهزيمة احنا رجعنا وتعادلنا في المباراة. اسئلة؟ حتى قبل التعادل عنده اسئلة انا سامع هو كده كده شريف كمان من يوسف. لاحظنا النهارده في اداء النادي الاهلي كان في شويه عقم هجومي او في اداء باهت من ناحيه هجوميه النادي الاهلي من الثلاثي الامامي وراس الحربه، فكنا عايزين نعرف من كابتن فايلر ايه سبب الاداء ده النهارده او ضعف الاداء ده، هل بسبب غياب الوينجين الاساسيين حسين الشحات ورمضان صبحي ام قدره كابتن مكرم طول ان هو يضيق المساحات او في اسباب ثانيه؟ On a remarqué aujourd'hui qu'il y a un problème au niveau de l'offensif sur les quatre joueurs de côté offensif. Quelle est la cause de ça? Est-ce que c'est à cause de l'absence des deux alliés de l'équipe, Ramadan et Hussein Shahed, ou bien parce qu'à cause du côté de l'adversaire, Captain Ramadan, Captain Mokhtar, qui a réussi à diminuer les espaces, comme ça vous n'avez pas développé votre jeu? On a toujours plusieurs raisons pour lesquelles on a des difficultés, mais vous me connaissez maintenant, je ne parle pas des joueurs qui sont absents, on a des autres joueurs qui sont assez forts. Oui, je peux me répéter. On a aussi eu des occasions pour marquer un but. Peut-être aujourd'hui, on n'a pas le mérité, mais c'est grâce à plusieurs raisons. زي ما حد تعبير حياتك حكم هجومي او في يعني غياب في الحته الهجوميه للفريق لاربع لاعبين اللي بيلعبوا قدام، يا ترى ده بسبب غياب الجناحين اللي هم رمضان صبحي وحسين الشحات ولا عشان كابتن مختار نجح مضايق مساحات فما عرفش يلعب لعبك؟ هو بيرد بيقول زي ما انتم عارفين طريقتي دلوقتي، انا ما بحبش اتكلم على لعيبه مش موجوده معايا. احنا لعبنا ماتش وحش بس اللعيبه كانت موجوده لعيبه كويسه وما لعبناش افضل مبارياتنا وده كان ظاهر جدا في النتيجه. الاداء الباهت اللي حضرتك بتقول عليه والعقم الهجومي ليه اسباب كتيره انا ما بحبش اتكلم فيها، زي ما انتم عارفين طريقتي ما بحبش اتكلم على الحاجات غير الداخليه. طبعا دي اسئله كمان. شكرا كابتن. شكرا.